ہم لاتے ہیں ٹاک شوز اور انلمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجئے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ ویڈیو کی طرف۔ اج اپنا مخبر کہڑے گیا بندہ اسے مرید تڑے دا گھندن گیا اسے وہ سویر دا بک کو جرا ہے نا مرے پیسے وہ کنوں لب آوے کوئی گاہک بلا لب آوے آوے سن صحیح آوے سن بھئی آج یہ دعا کیا تھا کتنی کوڑا صاحبان تھی کے سنہ تھا لگ سی تا مرید امسنی مرید بھاویں آویں نہ آویں سادہ کام پورا تھی ویسی تھیں یا یہ حال تے دھوئیں دا رہا تھا یہ کوڑا دھواں پر چاون ہوئے سونا دھواں لگ سے تا مرید ہم سے لگ دے آج سانا مخبر ہی نہیں امدہ اور بوکر دا سا ماروے سو لگ دے او مخبر امدہ بے او امدہ بے السلام علیکم وعلیکم السلام ہمیشہ خیر وہ سویر دا کیلے مر گیا ہی وہ کوئی بندہ ہی نہیں گھینا آیا تو اساں بک کنو مر گئے سے لگ دے تیری جہاں تے کو بیا بندہ رکھنا پوسی بندے نہ جرے صحیح ہو ٹھیک ہے سیانے آج کل دے تے منتھلی کو زیادہ تسا دے سو تو میں کوشش کرے نا آج والا دابم دو کوئی کو اوئے کوئی گاہ گھنم سیندا تیری منتھلی ودھے سا اچھا ہاں ٹھیک ہے والا میں کرے نا کوشش اے آگ دے میری تنخواہ پہلے ودھو اے تسا جرے میں فارغ کرے سو نا میں وان تے پورے علاقے ڈاس دے سا تے تسا جرے لوٹے نے بیٹھو لوٹے رہے بیٹھو چھے وہ نہ مراد آئی کم نہ کری والا اے کی میں کھنا بیٹھے اے تا پیرے نے بھی سر چٹ کریں دے وہ کیوں ساری روزی روٹی میں نہیں تو خدا تے بندے کتنی محنت کرتے تسا نے بندے گھنم دا تسے بڑا پیٹ ہی پلے نا میں تے سمجھ آ پڑی بس وے تو کہ نہیں ہی کو مخبر رکھوں ایو مخبر آکھی بندہ تو اچھا آئیو وہ کتو اچھا ہے میں ہن والا دن ویندا پہ جنہیں پولیس والے لاتی نا پھاٹ تے لگ ویسے پتہ اوے نا مرادو رل مل تے کھاؤ تو کو پتہ ہے کام ودے اوکھن کام نہیں لبدے یہ روزی روٹی لگی پیے بندے کہنا آیا کر آپ ہی روزی رکھی کر نال ساکو بھی کھوایا کر یہ نیت دے کھوٹے کام آپ آدھو کتوں تھی سے تو سب وہ میں بندہ یہ گھنتے آجو وان جلدی گھنتے آ تو ہی کھا گیا سابو دا کہنے ٹائم پتہ نہیں گھننا اسی تو او مویا جلدی ولی وے تو ڈس وے میں کیا دسا میں کو دم کر وے چھت بن کے سندر کرواشی دیش کی بھاشی بالو باشی کل دیش کا کساوے دھیلے کراشا واہ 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 گاک لامبا وہ ایک نو سہی ٹھڈے تھی وہ چلا پانی پلا پلا دے پانی بھی ہاں چریندا ویندے جتوں لنگدا ویندے سویر دا کچھ کھادا ہی کانا سے پتہ نہیں کہڑے ٹائم گاہ کم سے لیکن مرتے تو پی پانی تو پی چھت بن کے سندر کرواشی دیش کی باشی بالو باشی کل دیش کا کاساوے دھیلے کراسا وہ نا مرادا تیرے منتر تے دم لگ دے پر تیرے کام میں دم نہیں لگدا بن کے سندر کرواشی دیش کی باشی بالو باشی کل دیش کا کاساوے دھیلے کراسا امدے پن میں سائیں امدے پن میں مرید حق ہو حق ہو حق ہو حق حق ہو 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 حق ہو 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 حق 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 ہو السلام علیکم وعلیکم السلام سندر کرواشی دیش کی باشی بالو باشی کمل دیش کا کاسا وے دھیلے کرا سا ہاں بچہ کیویں آونا تھے ڈر کنو آونا ڈر کنو کیا ڈر کوڑا منتر پڑھے سے چل پہ حق ہو حق ہو
क्या काम है सही दसो सही जलाली बैठे कोदा मसला है मेहरबानी करो बच्चा तू फिक्र ना कर तेरिया सारिया परेशानियां दा बाबे को पता है क्यों है हाँ सही हाँ क्यों है ठीक है सही ठीक है बच्चा सारे दे सामने दसा या ते को कल्ले दसा सारे सामने तो ना आखो जानदो सारे सामने तो ना आखो मैं आख्या भी ना बाबा सारा कुछ जान दे पर पुत्र मेरी कान गाल सुन ਇਹਦੀ ਫੀਸ ਲੱਗ ਸੇ ਪਾਲੇ ਗਾਲ ਲੁੱਕੀ ਰਾਸੇ वैसे फीस तो मैं देसा जितनी आख तो देसा कम तो थी ना सही हां फीस तो मैं देना पर मेरा कम थीवना चाहिए है ओ चल वे इनको दम कीता होया बाल को पानी पिला छत बन के सुंदर करवासी देश की भाषी बालो भाषी कवल देश का कासा वेदी लेकर आता और सही दम करो इनको एगन बाल वांज मेरा बच्चा तेरे सारे मुरादा पूरिया सही ऐसा पीर को खुश करे सूला इवे नहीं खुश करना मेरा पुत्र हाजिर सही हाजिर हाजिर पर तू तो परे थी तेरा नंबर बाद चे वांज मेरा पुत्र वांज शाबाश हाँ बच्चा बाबा जी मेरा काम हाँ बच्चा बाबा जी मेरा काम केड़ा कम जिया मेरा पुत्र हुन बाबे दा टाइम मुक गया हुन सवेरे आवी ओ क्यों है हुन मोकल हमसन कोना से कोना हमसन वज बच्चा हुन टाइम मुक गया सवेरे आवी वञो बच्चा वञो सोना वो निकलन दी करो मत वस्ती वाले आ वने यार आधा तो तू सही है हाँ निकलन दी करो बाबे को उठा बाबे को उठा वे मैं तो लगता ही थक गया ओए सुना सही चोखी जहाड़ी बनी है ओए शुक्र कर अज दी जहाड़ी बन गई है ओ चंद्रा तो हाल तक ही नहीं मल्ला मां तो को आखदम जो इनको भजा जो भजा पर तू ही तो उनकी सिफारिश करते घेन आया है मैं ऐसे क्या करा मतलब आपने को ढका छोड़े है वो धक्का छोड़े है चल आ हुन